السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إلى الشعب المغربي، إلى المناضلين المغاربة، إلى حركة 20 فبراير، إيوا سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته. إيوا كما العادة لابد من نتحاوروا علاش على الوضعية دابا اللي كتجري في المغرب. إيوا أنا قلت لكم بأن الثورة المغربية على الأبواب. يعني حنا قادمين على ثورة من أجمل الثورات في العالم. كونوا على يقين بأن المغرب غادي يشد الاستقلال ديالو وغادي ترجع له الكرامة ديالو والسيادة ديالو. كونوا على يقين بأننا غادي للتحرر. كونوا على يقين بأن المغرب غترجع له العظمة ديالو وغترجع له الكرامة ديالو وغترجع له الشجاعة ديالو. ولهذا تنحي المناضلين ديال حركة 20 فبراير اللي هما بوحدهم في المعركة ضد الطاغوت، ضد الديكتاتور، ضد الخائن المغربي. قلنا في البداية بأن احنا كلية من أحسن الكليات في العالم باش نبينوا للعالم كله الاضطهاد والعنف وهاد الجرائم اللي ترتكب في حق الشعب المغربي وفي حق المناضل المغربي. عرفنا بأنه هاد الملك المصنوع من طرف اليهود الصهاينة ومن طرف المستعمر الفرنسي، وصبح عبء وثقل على الشعب المغربي. من بعد ما مشى للإمارات جلس فيها 3 السيمانات، مشى لتركيا جلس فيها سيمانة، وتتشوفوا 5 ديال الطائرات ميليتاري سيفيل بداو ليه جميع الذهب والفضة جميع الأمتعة ديالو خرجها من المغرب وحطها في الإمارات وحطها في بعض المناطق لأن عنده جزر قريبة للمكسيك وقريبة لأمريكا اللاتينية. تما دابا الطائرات تيمشيو من باريس وتيشفتوهم لأمريكا باش يديو هاد الشيء اللي مخر من المغرب لأنه غادي، لأنه ناوي يغادر المغرب. احنا الرسائل ديالنا دائما هانتوما تتشوفوا اليهود، خدع اليهود ومكر اليهود، بأن كانت علاقة غير حميمة بين اليهود الصهاينة الفرنسيين واليهود والنظام المغربي. هذا ما هو إلا خدع، ما هو إلا نفاق، لأن اللي تيتلعب انهيار الصهيونية في فرنسا وانهيار الحكم اليهودي الصهيوني الاستعماري في المغرب. ملي تنشوفوا تنقارنوا بأن تيتحيلوا بأن هذا النظام وهانتوما تتشوفوا ملي دخل المغرب موجود ساركوزي تما، موجود اللوبي اليهودي اللي مشى معاه تما باش يضمن له الاستقرار. دابا هذا العدو ديالنا اللي هانتوما تتشوفوا الجرائد الأوروبية تيقولوا بأنه ما عنده حتى شي علاقة بالحسن الثاني، بأنه ولد عاهرة. وأنا قلت لكم في البداية بأن هذا السيد، بأن محمد الخامس يهودي صهيوني، بأن الحسن الثاني يهودي صهيوني ولد القلاوي، وبأن هذا ما عرفش باه، وهذه حقائق تاريخية. وهذاك الولد اللي تيسميوه الحسن الثاني قتلوا باه ودفنوه في سوق السبت في نواحي بن ملال. هاد الشيء تنعرفوه وقلناه، ودابا الصحف الصهيونيه ولات تتحاول ترقع تقول هاد السيد هذا تتراوض. حنا غادي للطور. وهاد الرسائل اللي تنوجهوها للناس اللي تيفهموا فين حنا غاديين في فرنسا للثوره، وغاديين في المغرب للثوره الحقيقيه باش يتخلص الشعب المغربي من الاستعمار الفرنسي والحكم ديال اليهود الصهاينه، ويتخلصوا ونتخلصوا من الخائن المغربي. دابا ملي قلت لكم المكب ديال الملكيه حيدناه وما يمكنلوش باقي يرجع للمغرب. هذا الخائن اللي صنعوه الفرنسيين وصنعوه اليهود حيدنا المكب ديالو وتيتلعب، لان المغرب استراتيجيا منطقه حساسه،
المغرب جا في واحد يعني مفترق الطرق ما بين البحر الابيض المتوسط والمحيط الاطلسي بالنسبه للقوه العظمى. يعني ما يمكنش يعني هذا الدوله هذه يعني تمشي من يد امريكا والصهاينه. ايوا حنا اش نقولوا لليهود الصهاينه؟ ان الشعب المغربي قوي. يعني كما تنقول لكم عندنا ملايين من الشباب، عزة الشباب المغرب داخل المغرب رافعين الرايه ديال التحرر، وعندنا ملايين من المغاربه في باريس فرنسا يعني في اوروبا رافعين الشعار ديال التحرر، وهذا هو من الشيخه العدو اليهودي الصهيوني والمستعمر الفرنسي. ولهذا دابا حنا ملي عرفنا القوه ديالنا فين غاديه تنوجه واحد الرساله للاخوان ديالنا اللي موجودين يعني في سوريا وفي العراق وفي ليبيا وفي اليمن باش يدخلوا للمغرب ويلتحقوا بجبال الاطلس وجبال الريف، يعني ويلتحقوا بالمغرب، لان المغرب غاديه للثوره الحقيقيه. يعني دابا كيفاش انا تنشوف الثوره، وهذا الشيء قلته في الرساله الاولى ديالي، ان يعني اليهود غادي يهربوا، النصارى غادي يهربوا، ولكن ما يعنيش بغادي يهربوا ما غاديش يتحاسبوا، لا بد من الحساب، لان غادي يجيو لفرنسا ويجيو لاوروبا ولا بد من التحاسبوا معهم يعني بالايادي ديالهم اللي مرتخه بالدماء ديال الشعب المغربي وبالاموال يعني اللي بخروا يعني من المغرب، لا بد من المحاسبه. دابا بقى عندنا العدو المغربي الخائن المغربي يعني اللي هو امام، اللي هو شيوع، اللي هو ملحد، اللي هو اشتراكي، اللي هو خداع يعني الشعب المغربي والتعامل مع اليهودي الصهيوني والتعامل مع المستعمر الفرنسي. اشنو هو المامون؟ يعني في كل ثوره يعني لابد من الدم. يعني هاد الناس خوناء عملاء للاستعمار ما عندهمش وطن. لابد من نتخلصوا منهم، لانه اذا ما تخلصناش منهم غادي يخلقوا لنا مشاكل داخل المغرب. ولهذا يعني في كل حي، في كل مدينه، في كل قريه، في كل درب يكونوا عندكم يعني شبان يعني غيورين على الوطن، وديروا خلايا حقيقيه باش يعني تنظموا نفوسكم لمحاكمه هاد الخونه المغاربه. والحكم راك تتعرفوا احسن مني، نتوما تتعرفوا الحكم، لان نتوما اللي تعداو عليكم، نتوما اللي تكرفستوا، نتوما اللي تيذبحوا فيكم، نتوما اللي تيتكرفسوا عليكم. يعني الحكم ديالكم طبقوه على الخائن المغربي، على العدو المغربي. ولهذا في البدايه قلت لكم ما عندهم فين يهربوا. ها هو هذا دابا في فرنسا لحد نهار الجمعه اللي فات دابا في سجن، يعني تيدخلوا السيارات في عامره بالكحل ولا عامره بالطليان، ويعني ولي زيسبانيول اللي عندهم مريض، وهذا السيد هذاك المرض ديالو يعني خصو بزاف ديال الكحل وبزاف ديال الاوروبيين باش يعني باش يعني يشعر بشويه ديال اسمه لانه مريض. حنا يعني هذا السيد هذا يعني ها هو دابا في السجن في باتس، وانتم تسمعوا بانه المغاربه ديال اوروبا وخصوصا المغاربه ديال فرنسا غادي يعني يهاجموا هذا القصر باتس، يعني اللي فيه اللي محتضنوا هذا الخائن المغربي، هذا العدو المغربي. يعني وغادي تشوفوا يعني هذا السيد هذا ما يمكنلوش يخرج، ما يمكنلوش يخرج من القصر، وما يمكنلوش يعني هذا السيد يعني صبح راسو في السجن. يعني المغاربه بزاف الناس بغاو يقتلوا، وكونوا على يقين بانه الا جاب الله خرج غادي يتصفى. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.
Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. À nos enfants dans les banlieues, à nos enfants dans les quartiers populaires. Donc le débat en France aujourd'hui est consacré, c'est-à-dire à l'apartheid dans les banlieues, dans le quartier populaire. Et voilà, il faut un petit peu revenir à notre histoire. Il faut, si vous voulez, lorsque dans les années 60, on a fait venir des millions de travailleurs des colonies africaines pour reconstruire la France. En 1974, Giscard d'Estaing et Simone Veil ils ont voulu peupler la France, ils ont fait venir des millions d'enfants, si vous voulez, des colonies africaines, pour peupler la France. Donc on trouve 1000 villes, les quartiers entiers qui sont, si vous voulez, où il réside 6 enfants qui sont arrivés des colonies africaines. Donc l'exemple parfait, c'est Balfouré à Mantes-la-Jolie, Les Mureaux, Chanteloup, Poissy, La Verrière, c'est-à-dire Trappes, si vous voulez, Sartrouville, Nanterre, Colombes, on trouve des milliers, si vous voulez, de quartiers où on a mais les enfants, si vous voulez. Pendant que les parents travaillent, si vous voulez, dans les entreprises de la métallurgie, de l'automobile, de la construction, de l'électronique, nos enfants, ils étaient surveillés par les assistances sociales, par les services sociaux, par les éducateurs. Si vous voulez, nous, on travaille, on fait de la production, on crée des richesses pour la France. Et si vous voulez, les plans que les Juifs ont mis en place, c'est de surveiller nos enfants et de stabiliser nos familles. Donc, en 1980-81, si vous voulez, la gauche est arrivée au pouvoir, il a mis en place, si vous voulez, un plan sioniste juif contre la communauté africaine. À l'époque, il y avait à peu près dans nos écoles autour de 8 millions d'enfants issus de l'immigration. Ce qu'on appelle, soit ils sont français, soit ils sont très petits. Donc ils vont acquérir après la nationalité française. Et qu'est-ce qu'on a fait de ces populations? Donc à partir de 83-84, si vous voulez, on a créé le Front National. Et le Front National, c'est un bébé des Juifs, si vous voulez, contre cette communauté africaine. C'est-à-dire, on a, si vous voulez, créé Le Pen pour faire peur, pour faire la guerre, si vous voulez, aux Africains. Deuxièmement, c'est pour diviser les travailleurs français et les travailleurs immigrés. Troisièmement, c'est pour, si vous voulez, diviser la droite. Donc, c'est une guerre déclarée des Juifs, entre les mains des Juifs, mais, si vous voulez, de l'extrême droite. En réalité, lorsque vous voyez les Juifs français, ils sont presque tous à l'extrême droite. Donc, si vous voulez, pour tromper les Français, on a fait des partis politiques de l'extrême gauche à l'extrême droite, mais c'est-à-dire contrôlés par les Juifs. Et cette politique a duré à peu près presque 40 ans. Et en 1983, dans une commission au ministère des Affaires sociales en tant que syndicaliste, j'ai dénoncé, si vous voulez, ce plan qu'ils vont mettre en place, qui est le plan israélien. J'ai dit devant des préfets, devant des députés, devant les syndicalistes, ce plan va nous amener devant un mur. C'est un plan raciste, c'est un plan colonialiste, nous allons devant un mur. Et voilà, 30 ou 40 ans après, vous voyez qu'on nous sommes devant un mur. Nos enfants, nous, on était lessivés. Ça veut dire la machine république, la machine de la laïcité nous a écrasés. Vos parents, ils étaient, si vous voulez, dans les années 70, dans les années 80, les meilleurs. Ils étaient organisés autour des syndicats, la CGT, la CGT-FO. Ils étaient, si vous voulez, ils ont fait des luttes d'une intensité, si vous voulez, inégale dans l'histoire de la France. Ils ont obtenu des droits, ils ont obtenu, si vous voulez, par la lutte des salaires, mais par contre, le plan sioniste du Parti socialiste a mis 2 millions de travailleurs immigrés à la porte des usines. Ils ont, si vous voulez, délocalisé la majeure partie des usines à l'étranger.
Et ils ont mis des millions de salariés français et immigrés à la porte. Donc, si vous voulez, c'est la première guerre que les Juifs ils ont déclarée à la communauté musulmane. Mais nous, à l'époque, c'est pas, il y a une réveil, mais on dormait. Si vous voulez, la seule chose qu'il nous reste, c'est nos enfants. Il faut s'occuper de nos enfants parce que les services sociaux, les services, si vous voulez, à l'école, parce que l'école en France, quand même, il faut le dire, depuis les années 80, ce sont des indicateurs. Ce sont des flics. Si vous voulez, l'école est devenue une commissariat pour interroger nos enfants, pour savoir ce qu'on dit à la maison, pour savoir ce qu'on fait à la maison. Et l'école a joué ce rôle d'indicateur. Les professeurs, les directeurs, si vous voulez, ce sont des indicateurs aux juges, ce sont des indicateurs à la police de nos enfants et de ce qu'on fait chez nous. Donc, lorsque, si vous voulez, on va décortiquer tout ce qu'on a subi par les Juifs, si vous voulez, c'est immense. Aujourd'hui, 40 ans plus tard, on a vu l'échec scolaire à grande échelle. On avait nos enfants dans les écoles, ils sont persécutés. On voit nos enfants, ils sont arrêtés comme des terroristes. On voit nos enfants, on fabrique des dossiers pour les juger comme des terroristes. Vous voyez, c'est un État sioniste, un État criminel, un État fasciste. Nous avons vécu dans un État qui est fasciste. Aujourd'hui, pourquoi aujourd'hui le rapport de force a changé? Parce que ces enfants, depuis 1974 jusqu'à 2015, 40e an, c'est-à-dire il y a à peu près plus de 18 millions d'enfants qui sont passés dans nos écoles. Et ces enfants sont aujourd'hui français. Et on ne parle pas de cela. On dit toujours, on a 5 millions d'étrangers. Non, on a 18 millions de Français qui sont d'origine des colonies françaises. Et on a 5 millions d'étrangers qui travaillent aujourd'hui en France, qui ont une carte de travail et une carte de séjour. Donc, lorsqu'on additionne les deux, on est 25 millions de citoyens français. Nous sommes des colonies françaises. Et aujourd'hui, ils s'opposent. Notre problème, il est, si vous voulez, quels sont nos droits et quels sont nos devoirs. Donc, on a utilisé la laïcité, on a utilisé la République, on a utilisé l'égalité, la fraternité, mais tout ça c'est du blabla, c'est simplement pour aveugler le monde entier. La réalité sur le terrain, c'est que nous sommes exclus, nous sommes marginalisés, nous sommes au chômage, si vous voulez, on n'a pas de droit. On a une police à une formation à l'israélienne dans nos banlieues, on a une justice, si vous voulez, qui est aux ordres. Donc, si vous voulez, c'est le contraire de ce qu'on dit. Et aujourd'hui, ce rapport de force de 24 ou 25 millions qui représente, si vous voulez, la vraie rapport de force, commence à découvrir que les Juifs fomentent toujours des complots contre la communauté africaine. Et, si vous voulez, et aujourd'hui, de plus en plus, après ces derniers événements, on voit que c'est les Juifs qui complotent toujours, comme d'habitude, contre le peuple français et contre, si vous voulez, les Africains. Parce que leur méthode, c'est de diviser pour régner, pour se maintenir au pouvoir. Et maintenant, nous sommes, si vous voulez, en face de ces Juifs, de ces sionistes, qui sont toujours sur le plateau de la télévision, qui contrôlent les médias, qui contrôlent les finances. Et nous sommes, si vous voulez, on ne peut pas répondre. On n'a pas le droit. Si vous voulez, eux, ils ont tous les droits de nous insulter. Et nous, on n'a pas le droit à la parole. Si vous voulez, nous sommes vraiment... Ou bien ils choisissent des imams, ils choisissent des traîtres parmi nous pour parler en notre nom. Et voilà, le fond, c'est qu'on va vers une révolution en France. Comme je l'ai dit en 1983, on est arrivé devant un mur. Et ce mur, il doit, si vous voulez, exploser. Et voilà, nous, comme j'ai dit dans plusieurs de mes cassettes, si vous voulez, surtout en Île-de-France et dans la région, pas à Paris, la région parisienne, quand on va descendre pour manifester, c'est pour ramasser ces juifs, ces sionistes, pour les juger pour les crimes qu'ils ont commis contre l'humanité et contre les jeunes des banlieues, et mettre fin à ce système sioniste, à ce système criminel qui dirige la France. Wa assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إلى الشعب المغربي، إلى المناضلين المغاربة، إلى حركة 20 فبراير، إيوا سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته. إيوا كما العادة لابد من نتحاوروا علاش يعني على الوضعية دابا اللي كتجري في المغرب. إيوا أنا قلت لكم بأن الثورة المغربية على الأبواب. يعني حنا قادمين على ثورة من أجمل الثورات في العالم. يعني كونوا على يقين بأن المغرب غادي يشد الاستقلال ديالو وغادي ترجع له الكرامة ديالو والسيادة ديالو. كونوا على يقين بأننا غادي للتحرر. كونوا على يقين بأن يعني المغرب يعني غترجع له العظمة ديالو وغترجع له الكرامة ديالو وغترجع له يعني الشجاعة ديالو. ولهذا تنحي المناضلين ديال حركة 20 فبراير اللي هما بوحدهم في المعركة، يعني ضد الطاغوت، ضد الديكتاتور، ضد الخائن المغربي. يعني قلنا في البداية بأن احنا كلية من أحسن الكليات في العالم باش نبينوا للعالم كله يعني الاضطهاد والعنف وهاد الجرائم اللي ترتكب في حق الشعب المغربي وفي حق المناضل المغربي. يعني عرفنا بأنه هذا الملك يعني المصنوع من طرف اليهود الصهاينة ومن طرف المستعمر الفرنسي، وأصبح عبء وثقل على الشعب المغربي. من بعد ما مشى للإمارات جلس فيها 3 السيمانات، مشى يعني لتركيا يعني جلس فيها سيمانة، وتتشوفوا 5 ديال الطائرات ميليتاري سيفيل بداو ليه جميع الذهب والفضة جميع الأمتعة ديالو خرجها من المغرب وحطها في الإمارات وحطها في بعض المناطق لأن عنده جزر قريبة للمكسيك وقريبة لأمريكا اللاتينية. تما دابا الطائرات تيمشيو من باريس وتيشفتوهم لأمريكا باش يديو هاد الشيء اللي مخر من المغرب لأنه غادي، لأنه ناوي يغادر المغرب. احنا الرسائل ديالنا دائما هانتوما تتشوفوا اليهود، خدع اليهود ومكر اليهود، بأن كانت علاقة غير حميمة بين اليهود الصهاينة الفرنسيين واليهود والنظام المغربي. هذا ما هو إلا خدع، ما هو إلا نفاق، لأن اللي تيتلعب انهيار الصهيونية في فرنسا وانهيار الحكم اليهودي الصهيوني الاستعماري في المغرب. ملي تنشوفوا تنقارنوا بأن تيتحيلوا بأن هذا النظام وهانتوما تتشوفوا ملي دخل المغرب موجود ساركوزي تما، موجود اللوبي اليهودي اللي مشى معاه تما باش يضمن له الاستقرار. دابا هذا العدو ديالنا اللي هانتوما تتشوفوا الجرائد الأوروبية تيقولوا بأنه ما عنده حتى شي علاقة بالحسن الثاني، بأنه ولد العاهرة. وأنا قلت لكم في البداية بأن هذا السيد، بأن محمد الخامس يهودي صهيوني، بأن الحسن الثاني يهودي صهيوني ولد القلاوي، وبأن هذا ما عرفش باه، وهذه حقائق تاريخية. وهذاك الولد اللي تيسميوه الحسن الثاني قتلوا باه ودفنوه في سوق السبت في نواحي بن ملال. هاد الشيء تنعرفوه وقلناه، ودابا الصحف الصهيونيه ولات تتحاول ترقع تقول هاد السيد هذا تتراوض. حنا غادي للطور. وهاد الرسائل اللي تنوجهوها للناس اللي تيفهموا فين حنا غاديين في فرنسا للثوره، وغاديين في المغرب للثوره الحقيقيه باش يتخلص الشعب المغربي من الاستعمار الفرنسي والحكم ديال اليهود الصهاينه، ويتخلصوا ونتخلصوا من الخائن المغربي. دابا ملي قلت لكم المكب ديال الملكيه حيدناه وما يمكنلوش باقي يرجع للمغرب. هذا الخائن اللي صنعوه الفرنسيين وصنعوه اليهود حيدنا المكب ديالو وتيتلعب، لان المغرب استراتيجيا منطقه حساسه،
المغرب جا في واحد يعني مفترق الطرق ما بين البحر الابيض المتوسط والمحيط الاطلسي بالنسبه للقوه العظمى. يعني ما يمكنش يعني هذا الدوله هذه يعني تمشي من يد امريكا والصهاينه. ايوا حنا اش نقولوا لليهود الصهاينه؟ ان الشعب المغربي قوي. يعني كما تنقول لكم عندنا ملايين من الشباب، عزة الشباب المغرب داخل المغرب رافعين الرايه ديال التحرر، وعندنا ملايين من المغاربه في باريس فرنسا يعني في اوروبا رافعين الشعار ديال التحرر، وهذا هو من الشيخه في العدو اليهودي الصهيوني والمستعمر الفرنسي. ولهذا دابا حنا ملي عرفنا القوه ديالنا فين غاديه تنوجه واحد الرساله للاخوان ديالنا اللي موجودين يعني في سوريا وفي العراق وفي ليبيا وفي اليمن باش يدخلوا للمغرب ويلتحقوا بجبال الاطلس وجبال الريف، يعني ويلتحقوا بالمغرب، لان المغرب غاديه للثوره الحقيقيه. ايوا يعني دابا كيفاش انا تنشوف الثوره، وهذا الشيء قلته في الرساله الاولى ديالي، ان يعني اليهود غادي يهربوا، النصارى غادي يهربوا، ولكن ما يعنيش بغادي يهربوا ما غاديش يتحاسبوا، لا بد من الحساب، لان غادي يجيو لفرنسا ويجيو لاوروبا ولا بد من التحاسبوا معهم يعني بالايادي ديالهم اللي ملطخه بالدماء ديال الشعب المغربي وبالاموال يعني اللي مخروا يعني من المغرب، لا بد من المحاسبه. ايوا دابا بقى عندنا العدو المغربي الخائن المغربي يعني اللي هو امام، اللي هو شيوع، اللي هو ملحد، اللي هو اشتراكي، اللي هو خداع يعني الشعب المغربي والتعامل مع اليهودي الصهيوني والتعامل مع المستعمر الفرنسي. ايوا اشنو هو المامون؟ ايوا يعني في كل ثوره يعني لابد من الدم. يعني هاد الناس خوناء عملاء للاستعمار ما عندهمش وطن. ايوا لابد من نتخلصوا منهم، لانه اذا ما تخلصناش منهم غادي يخلقوا لنا مشاكل داخل المغرب. ولهذا يعني في كل حي، في كل مدينه، في كل قريه، في كل درب يكونوا عندكم يعني شبان يعني غيورين على الوطن، وديروا خلايا حقيقيه باش يعني تنظموا نفوسكم لمحاكمه هاد الخونه المغاربه. والحكم راك تتعرفوا احسن مني، نتوما تتعرفوا الحكم، لان نتوما اللي تعداو عليكم، نتوما اللي تكرفصتوا، نتوما اللي تيذبحوا فيكم، نتوما اللي تيتكرفصوا عليكم. يعني الحكم ديالكم طبقوه على الخائن المغربي، على العدو المغربي. ولهذا في البدايه قلت لكم ما عندهم فين يهربوا. ها هو هذا دابا في فرنسا لحد نهار الجمعه اللي فات دابا في السجن، يعني تيدخلوا السيارات في عامره بالكحل ولا عامره بالطليان، ويعني ولي زيسبانيول اللي عندهم مريض، وهذا السيد هذاك المرض ديالو يعني خصو بزاف ديال الكحل وبزاف ديال الاوروبيين باش يعني باش يعني يشعر بشويه ديال اسمه لانه مريض. ايوا حنا يعني هذا السيد هذا يعني ها هو دابا في السجن في باتس، وانتم تسمعوا بانه المغاربه ديال اوروبا وخصوصا المغاربه ديال فرنسا غادي يعني يهاجموا هذا القصر باتس، يعني اللي فيه اللي محتضنوا هذا الخائن المغربي، هذا العدو المغربي. يعني وغادي تشوفوا يعني هذا السيد هذا ما يمكنلوش يخرج، ما يمكنلوش يخرج من القصر، وما يمكنلوش يعني هذا السيد يعني يصبح راسو في السجن. يعني المغاربه بزاف الناس بغاو يقتلوا، وكونوا على يقين بانه الا جاب الله خير غادي يتصفى. ايوا السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.